بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. داود يال كسو دوادا برنامج كان يتعانى إلا مقع بحي جبوتي مانتا. برنامج كان جبوتي مانتا وحان كسو قادم دونا أرن بريها بكجرتي دقمدا بالبلا غارهان ورابلي يون نواحي جيدا. برنامج كان مانتا وحان نوغو مرتيا مهدي إبراهيم قود أو كاترسن حسبيغا ARD كان ميدا أساسياشي دلدا أما ميدو غلو يقانا CTD مدونة مهدي واد مغلا ساسوما أسراوي مدونة مهدي سودا وو تانيا خميستي قل قلتوين أما أرنبا كجرتو دقمدا بالبلا أرنتا سي معاي تهي محاسا حقيسا سوق كويسا aad baad u mahadsantiin Aero TV oo had iyo jeer ma garatay nala qaybsada wararka Djibouti haddana aan yahayna oo mala kala qaybsada asxaab kale waxa weeyaan warun dhibaato aad u foolxun ba ka dhacday deegaanka magalta Amasiye Djibouti aragaga xaafada Reera Balbala cabsi baan ka qabnaa ilaa hadda waxaan cabsi ugu qabnaa waxa weeyaan wa sawir aan soo aragnay oo ma garatay ama jirim noqoy ama si qabiil noqoy ama si bulsho kale noqotaya had iyo jeer taliska afar iyo afartanka sare dalka joogay oo ummada ku kala qaybiyo oo ummada isku diro oo ummada isku diro oo haddana yiraahdo ki badbaadinaya banaha ummada taas way soo martay haddii qabiil laga hadlana ciise jirim walba soo martay عفر way soo martay geeday buushu way soo martay isaaq way soo martay arab way soo martay waxa weeyaan magalatay systemku markuu adag yahay oo magalatay doonayo inuu si waaro waruna uu si waaro afar iyo afartan sano laakiin haddana shaqal kale ma hayo inuu ummada kala qaybiyo uu isku diro si uu uga helo kuwa garaadkiisa iyo macnahiisa iyo siyaasadiisa u degle ama si u soo jeeda inuu ma garatay ku sii adeegsado ama si uu yiraahdo maanta meesha waxaa laga qaadanaya reer hebel maanta waxaa loo itaal sheegaya reer hebel maanta qolo hebel baa soo duushay iyo qolo kale anigu waan soo joogay markii gede buushina la laayay wax la qarinayana maaha waxaasoo kale ka mid ahayd markii la laayay sacad muusaha oo cartahaygaalkayga magalta lagu weeraray ismaaciil gediye qabiilkiisa markii bulduqa ay dhacday markii fuurrabaha la weeraray markii carabta la yidhi ma garatay dad qaadanna la masaafuriyey waxa weeyaan waxani waa war waxa maga film hore loo soo arkay haddaad doonto waa movies tribe and ethnic movies yaa Djibouti ka socda arrimaha balbala ka dhacayna waa qof nin dhintay oo qabiilkiisu yahay ciise oo ilaa maanta laysku haysto horta yaa dilay iyaga ma garatay ha ku yaalla meydkiisu ilaa anigu saacadda aan joogo warkii u dambeysan hayay waxa weeyaan waa haddii nin dhintay hala soo fuqo ha la arko sheekada waa ku wadi waxa weeyaanse waxaa dhacday in ninkaa dhintay nin unbaa dilay ama lama bedel laga yaabaa yaase arkay waayo maxkamad markaa joogto sharci adoor joogto waxa weyaash arrinka u horreeya lagu weydiinayay waxa wey pruufkii ma haysaa haa mise may weli manu gaana hebel gaalkee la dhaho DNA diiban hayaa iyo maxayba kale yaaliyo hubaa laga helay halkan iyo laakiin habase ahaatee waariya arkay horta ninku inuu cafaraha haddii la arkay yaa markhaatiya oo maraga haduu jirana meydkii aaway haddii meydna uu jirana ma garatay horta hoos ma laga dhexalin karaa wey reer ahaanday hadday dhacdo ilaa afar oo dhan ma khusaysee shaqsi bay khusaysaa sooma ilaa hadlu weyen marka waxaasoo dhan waa soo aragnay in la yidhaahdo carta hub lagu qariyey dikhil baa lagu qariyey sacad muuse la qaado oo yuruur oo dhan la guro oo ilaa la gaaro carta iyo hareereyga marka waxaasoo dhan gelay buurshida sidaa unbay ahayd kuwa kalena sidaa unbay ahayd anugu odaxa goob hubbu siitay iyo oo maalintii isagoo siyaada u jooga layidhi hubbu uma gartay meesha ku haystay iyo oo dhagar buu socday iyo dowlad qalib buu socday war waxa weeyaan waxaan arrin la soo arkay weeyaan mana soconayaan waxaa la isweydiinay
يا كم سورة أرتو مطر تقول رئيس واحد أرتو ملحوين عما قالتاي إنو كدامي يحي شرعيها ومدى وكما مريو ينو كوذ المسيري عد والبا عد دي دون تان نغطي لبا وحا كهو سي وزيرو وكميد يحي وزيرك عدادو إلا حد كما هدين ولا حركانا يستاني ارتدي إلا تان جورنالك كما هدل إلا دقاري ماشي تير دبات جرتو وزيرك عدالده ما كان دافته وزيرك عرمها قديه إيه أسكرتا كم سوري ولي مو كيني وحي أرنا هاي حالة هاي ومدع أما سي ومدع يغبا قال إنه ما كان تبقى قدعين هما سيهاتي وحا ما تحرن إلى سياشا وحكا بدن أو ضدك ومدع ورابري دقن حالة إنتواري وعشكوك عن ضدك ورابري دقن هاري iyo national rajab daa waxa ay dhacay askartu way joogtaa mayna kala qaban habasi ateen labadii reer isleeyo isi aan fara in la qareeyna ma way run loo sheego in magaratay dadka wax loo qabtay iyo dadka wax la isku diray iyo dadka wax loo kala qaban laayay ee la leeyahay ki masuul ka aha iyo kidin taba wari la soo cadeyn inkastoo la leeyahay uu haasan yahay oo lama soo fiqi karo waxa weeyaan إن مقرتي أو سد الساعات اللي شو قاعدي ونصوص علينا جوابها أنا وحسين دونا هالكي أريد جوبن. وياه إن مدن المهدي وحاتري كل واحد ضد بقول قف أيال حري أو قبل قول بقول ميت عفر كسر جيدا. مركب بقول كقف ما وحلو حري روح حاسين للي هاي ولا دلي عدنا هاي إن عد شين اللي مقرنا يه ميا بقول كقف لو حري. الدوينة واحد في جد الشرعي. ninka askarigeeyhi haday dhagare dhacdo haduu dhigi dhaco inuu raadiyo weeyaan kow haddii markhaatiin la helo an wala d n a waxa lagu diray sababta lagu diray iyo waxaas anu kama hadlayo ciduu yahayna ma garanayo waa ciisa la yidhi okay habase ahaato laakiin waxa weeyaan qof baa diray ama laba qof baa diray waa in la magacaabo hadduu markhaati u joogayna waa in la helo لكن رأى الله أوريو وحرقين طول الوحر العسكر لو صدرو رأيهان لو أوريو أما قبيدهان لو أوريو دوال لغي في عيني هو وانسو أرقلي روايط دا وانسو أرقلي وقريها اللي هو تغو ولي إنان عجوز دمر مقرت او نغار أوغرو او لقراعو او مقرت سيدي دونان لغي يالو وحاوية شرعي وكدوية محايسة كما سوريهين نكا بروكسر كان نكا مقالتي محكمة هايستي إنو كهدلو يانو روار بوغا لو مجود عسكر يديبو النقلة هاوشي نقب صلا هلا قفكي مقالتي وحا سميهي إدوار باو يارا أوفيسكي نكو رئيستا وان يا مركاها يا مركاتكاها يا وحلقو شاكي كرا لكن مركا اي قادو دل أوروريو فيرال أوروريو قبيلة الأوروريو دي سو أرقلي أرن كاسي حال ماها ملت جعلين دل كي يغيينو كدعو الدقال قبيل للي بياد وياهي وياهي مدن مهد وان قسي قد بينا أرد أسي ماها أرن سهلا وضد آو ترابلا دقار نوايت ميد باتري دولة دمية كهذا شارن تاني دولة دمية وان صدح زنين أقول شاري يكن مسؤولة ماشا هذا سوى دافت وزير كريمه قولها هذا دوقته وزير كعدالة ده واحد جوجم بروكيرسر بقى واحد يا جوجم ما قلت مين كعسي ده محكمة كم سوريا هاي أفسوماري واحد يقول هذا ما قلت أي وانك كوا كيلة محكمة نوردن صح وجورج في غوبي لوي بقى إنه يلا هو يسوي أنا كسر هي عسكر واحد له عسكر يدي بوسون نقطة هاوشي نصفي عنو قرأ تاسون عنو خوشة غي وليبا إن ما قلتي تاببر أي هذي جرقاتان أو لعقال لغو شوا بوليشك نغوتايا عدالات نغوتايا أو دولدهان ديموقراطيك أي كوشوبان إيو نغوتايا أما سيان نغوتايا فرنسيس نغوتايا أو لو سمعين كمبيوتر دي سيان فيرال كودو سو قابيان إلين وراغين هاد إيه جير وسلاسل يودن بسلا عقال سيجي
سيلو تابر أنت جوي دلك ولا تابر بالجري وحلا هم الرايتس بالقطع بالجري وحوي حقوق الإنسان بوريسك قفك الشخص كامر حقوق بتو وح حقوق بتو بيلو قادو صبرتو كبار يو بيلو قادو وحقوق حكومية وما سيما كقرى يسوق محكومية محكمة تسيدي لوجين لها إن ما قالت حاكم كا ورتيك سدو لويرنو يلان كرو وقبصنان كرو هدونا العقوة يسنن لوقبان كرو ايه وحا صدو ما شرع قاسو دوالا بري بوليسك سلاسل نمي كنا هدو واحد قاسو ايقلاباتن صلوين تان مقرتي اوغا يارن كان يا ايه حرو والبايليه بوليسك اما جان دارن كا ولبالا قولو او كم سوريا مقرتي دالكا ارماها بلشدا اي لبري تابر لسيني محكمة لان كو حاكم مدى لتابع بري هدا يلاهين وحيالا نغم قلب قلب بان نغم اللورد يا قلب سيود الدجيان الرماها المقاطة شقدودة وإمي كان سلاسلا دويتا إيالسي هو بروغرام دل او بنيتكم بحيان ساعة قردر الاهو او بحيان يان ييو وحاويان بار ورمين التابع بري كريم حين مدى الجبوتي حقوق الإنسان كمين فهم سنين با ما حقوق القبيل يروح يا مثال حقوق الديكتاتور ديكتاتور شبكو محيوك القبيل لا يوم ضد هذول خش قيسين ودي المدن مجعلين وجعلين ودي جينو شمان وجعلين هاي والمجي وديك جعلين يا قفكو هو الله سعدنا من ليجو بري صلى الله شبه ويا إن ويا هاي إن هل كهذا وحكاوي دي مدن ما هذي واحد تري بري عن جوج تري إن بري عن جوج تي إن حاله دو ما يصل سيدنا مانتا هاي دو بقى هاي مسوي كده ونيد أو نلاش يودد ك السياسة دو سيدنا سي كده ون بقى بل تعب بالحمر وحنا قش بريج أجرت وكسي هذا تاعي وحي وسي هذا تعرفوا شريعة وحويا وقت يضع أنا كسو بحي دو صلد بيد ما كسو بحي إسماعيل عمر الجوش اللي اللي حصله لكن مانتا واحد إذا استي كل واحد إذا استنا إنه هو بروحه قعنتي دري سي حسن قولي ما تروح وين دليه وينه ما قال واحد وين دليه وينه كله دوي هاي ده هو شمائل إلا هو كذب بيجي أما قف الشخص اللي قدره أما قبيلة اللي قدره أما جلبة اللي قدره أما هو مثلا كلا قبيلة الحريف اللي وخيه هاي اللي هو اللي بصاص كشق هي فرنسيس كعوني وكملها ما قال سوى مثلا هو كله جبنيه هي سيدو مثلا لو دليه ما تمكنت بوغانتي التاريخية أخذت طوى حضر كيسا إن ما قلت سيدي قوبيس وقوش غيري سكا سيفي عن حاجة دلملة حاجة جردلكة حاجة ما قلت عمبارينتا حاجة ما قلت عبصلة وحاجة ما قلت عرقابنتينتا دقالت وكسي فيغي وكسي بروفيشنال كسو نغي قوبيسي وكسي دريه ويهي ويهي هو يرسو وعلبا انت قميسك ودلي هذا قميسك وقتيش انت ودلي سوى جوغي بقاليو كنتون صنو يعين كبغن دوك الجبوتي انت جبوتي قبني ماذا يسني دماتي ايا كبغن انت لجردل لو سمي انت شرع الدرار لو ودلي without justice شرع الدرار لو ودلي إلى المحكمة اللقين إلى الدمبلي أنت جالك كل ما تيجي بعض غير هذا ووقت يدي قميصك على الدستور ما ترى مرجل في عن ما هي أنا قالوا أنت سوتشر ولا قنا دبتي سو ولا قنا وسقتي سو ولا قنا بربرين كده يوم ما دو بابين با هذا قرير كده عو بكرة واحد وعي إن ما قالت أو جاري من كاسي إن حريص إفكا إنه نكوهل آخرنا كوين نكوهلين وكتلا كري آخرنا كوهل مايو إفكنا كوهل مايو بيكوز سيديتن بقول كيب سيديتن غير جبوتي ماتا ووضا معارض وين ديدين وين كتشادين وين أوجيهين عبسي يردبات موياني عرقابتين موياني واح ومانتا سوكر لي أفر يا أفاتا سروكو من مين الدبيت مجرتو way yahay in mudane mahdi ibrahim god ka siyaasi ahaan iyo ururkiinaba arintan seed u aragtaan soo noqonaysa waa maxay xalkaad u haysan idinku ururkay waa qoraal buu soo saaray ururkay erdi qoraal buu soo saaray
الدنيا سياحي دات كيل هي مقعدو دينا وانسو ساري وإلا كوغيين ويب سايت كيغو كجرا فيسبوك كيغو كجرا شان قلبنا وانو عطساني كو وارت المسؤولك عدالة المزيركة كيه هاوشي سمحيت هايوي إن لباتضا أبو جيو هكا أو اسكو أرقين لها قوميرو دنك مدد دقاء أو ولا لا أو مدوى ظنون أولي ويقيد من لبات اللي حبرين وإبا قميسي وطنقا اسكو شاقيا ومبا وحاسمي شاقا ربا صوصان لنقو أنا كاما كان ديوهكني شاقا قول الروحة ويان إنا أنه أرطا عمبارينو لباتضا اللوغي سني الشعبكا أو مقرتي لوغو جيسيني جنسي عن أما سي قبيل عن سوق المست أو أسكرنا اللو الدري أنا لغا هورجوك سيني أسكرتا كو تاوان عم برنا لبا واحد دوين كو عمدري هل سوسي دايو سيدك دقا تدكا محابيس تاي مساكين تا عدالت هين قف مسؤول أما سي هبل كنت المامين دقار قبالت المامين إن أمد على الغرورية بقولك كله إلى سيد إنسان صدق إلى وزيرك على عدالة يعني لما قلت وارنين إنه قا سمة بنانية أما سيد جد ما رح بنانية بوع ما قلت هو ذيك شو إن أرين كان لبارو سي لو عديه إيه بحكي جرام أفر وعشان تقول أنا كل شيء كمتعي وكل شيء يا تعرفوا حويا إن تلس كانوا شايفينه ما قرأت إلى دي دنهاي أرمى عين كاسين الوعيو أو أول اللي دقين واحد قبيالة أما سيء جلبهان أما سيء قبيالة أما سيء أمرهان قويلهان لقدم بيجي سألو بالباديو ولا نراشا ومضى أوران دقال بلشرة دحليلة لو أبورين تيشان هذا يقدم بيسي وحان لي وحان او باقينا ومدى غير دبوتي الى ما قلت كوري ما دان سياسة بك على قيب سيقية دل مدى يرديق صبابي كرتا اي ما انت غير دبوتي كوبا بي كران الى لن اقولان انتابا ما قلت شنطا فضب يانو او باقري ومد يو برشا يو ادوبا Okay, and give me the Bernamska Ayano Soga, Modena Mahdi Ibrahim God, and Wahandunia in an Barca Gudam Besa and Curado, and Uyai, Barca, Ogudam Beya, Aludras of Bushel Rejibuti, a Gudaha Kunol, Magdibedo Kunol, Amakudawan Donta, Amaimakotos Kola Sort. So the Go Hawaii and Rota Magarate, Bushel Rejibuti, Amadibed and Maguda Joan, that's all the Hama. أنت بدن بافيان، وحلا ما قرأت أريمها عينك عصا وين رحت لغفير صدو، وين وحلا كوا ما قرأت سكوا استين ملح بنان ينود بيت بجوان أما سيباق بيت جوان أو حرب يهين إيه ما قرأت دباتوين كقرآن كا إن جوجان إيه ومدة برشيد السكوا جيني تحرع عن وحين عصا وحلا هو هاي أنو هدا إن ما قرأت ضب الحرين أما عيسى أما عفر وحالة تواجه كل عين أم برشلاسي عفر عيسى أو مقرتي بالبلاء فوكس ودور بيش الجج بليلة مقرتي أو دبديتنا ما كي شركي كدم بيسي حالة تواجه بلوي أو وزير كم مقرتي بجت كا أدم مالية دا ويلي وردي أنا ميت كل سوفيق كرين أنا كا دولها قادر هنا هذا كعلى جوجو هذه اللي ميكا سواريك هي أنا يا دول هالخ بحنا مكتي عفرت هنا عتري أنا أقول لا ميت كلا نوك كانوا وحب بحنا منه أنا هذا نو وكان كل دي وقعت ميكا سمسوري دي سي دب كنا وسي يرانا يو وحال هو باقي يا أرت الدولة الجبوتي يا سكرت الجبوتي يا مكرت وكمدي هاي هو هري ميكا المجلس لنا إلى أمضن أي غابتين إنتي حالي النقطة يعني إنتي كوري سبع النقطة يعني خميس تيجي بلعبة توري إلى سوسي دايان كوري حالينا عم فرت عيسى لقبتين مساكين تيجي كان نقعد لوها يو حق أملاي واروح ويان إلى أي كبقة أمضينا كبقة إلى سيد دايان
وحنا كعود سنية كو قودها الجوغة إلى المرن مرنبا وحي دون هذا عام لكن هنا كو ديدة من المدينة كو اسكعرية ترسكا كو دباتة دي هروبة أوسورة المانتنا الكيسان كو كور تقلها إلى المقرتي سيريق أي دولد ودتي هذه جرح فوستو أسكا ديدة أو اسكو حدنارة أو ودر النقضة أو وجدة يشا أو قاجر سيادوك بحران من نبري إن أتكوكو ليستان لكن يانا مرنبا لينك لا قايبين يانا مرنبا لنجح ديك العذاوة النمو جار نواتين جيران باتين قعال باتين سيدي باتين ولال باتين وحكستاتين إسلام باتين ضد وحكستو رفتان طبعا لي كوا فيسبوك قرانا جورجية بوقا ليه ولاهو جورجية بوقا عدو قران لنا هاي واتريس كابان لهي كاسي هربو ووسو دي العلوبة فيلم كيسان وصودا واناي وانا نقانا بروجكت اومتا وشاقاكو سيه مجرتو بروجكت وكوراكا كنا قصو مكين بروجكت مكارتا قاجن مدى لكا بحمو كيني إساقا للبرقي وكا كبيركا إساقا هاي كبردقنا فقير كوودن تهربو ودن تايم كان وحوكا مكبرنا وي هاي هذه أدوار مسنتها أنت يا مصطفى ميرنا برنامج كيني جبوتي مانتا أو إنك جاهل لأن يقول غلطوين كأسبوع عن كسر عطية ديجان كا أما دقمة بالبلاء هي النواحي جدا مرتين ونوعها موضوع المهدي إبراهيم جور حزب جا معارض كي ARD كان مدا أساسي عشي حزب جا أما دلالة جود اللي يقانو CTD مهدي وحن كلنا هاي أنا أيرو تي في أدوار هذه جرنو فرنتين سيارة ما يقانو بندق نو أدوار مسنتين أي يو تكنيشن كيف وشغالي با مصطفى فيصل